هڪڙو ڪارو ڪانء، هڪ ڌوڪيباز بگهڙ ۽ هڪ چالاڪ گدڙ ٽئي ڪنهن جهنگ ۾ گڏجي رهندا هئا. ان جهنگ ۾ هڪ شينهن جو راڄ هو. اهي ٽئي شينهن جا دوست هئا ۽ سندس خدمت چاڪري ڪندا رهندا هئا. هڪ ڏينهن جهنگ مان هڪڙو قافلو اچي لنگهيو. انهن سان گڏ اٺ به ساڻ هئا، جن مان هڪ اٺ بيمار ٿي پيو. قافلي وارن بيمار اٺ کي اتي ئي ڇڏي ڏنو ۽ پاڻ اڳتي روانا ٿي ويا. اٺ جهنگ ۾ ڪجهه ڏينهن گهمي ڦري ساهه کائي ٺيڪ ٿي ويو. هڪ ڏينهن جهنگ جي بادشاهه جي سواري تان اچي لنگهي. اٺ شينهن کي ڏسي ڊڄي ويو ۽ دل ۾ سوچيائين ته ڀلو ان ۾ آهي ته شينهن سان ٺهي هلجي. سو اڳتي وڌي وڃي شينهن اڳيان ڪنڌ جهڪائي بيهي رهيو. شينهن گجندي پڇيو، توکي همت ڪيئن ٿي جو اسان جي راڄ ۾ بنا اجازت اندر گهڙي آيو آهين؟ اٺ بادشاهه شينهن کي سڄو احوال ڪري ٻڌايو ۽ چيس، جيئندا قبلا هاڻي آئون توهان جي رحم ڪرم تي آهيان. گهرو ته ماري ڇڏيو يا جيئندا ڏيوم. شينهن اٺ کي آزي نظاري ڪندي ڏٺو ته کيس معاف ڪري ڇڏيائين ۽ کيس چيائين ته اسان وٽ رهي پئو، کاء پيء ۽ موجون ماڻ. اٺ کي شينهن جي اها آڇ وڻي ۽ اتي ئي رهي پيو. هن گهڻو زمانو شينهن سان گڏ گذاريو. هڪ ڏينهن شينهن شڪار ڪرڻ لاء نڪتو ته واٽ تي هڪ مڪنو هاٿي منهن پيس. پوء ته هاٿي ۽ شينهن جي وچ ۾ وڏو دنگل ٿيو. نيٺ شينهن پنهنجي جان بچائي وٺي ڀڳو، پر زخمن سان چڪناچور هو. گهاء وغيره هيس، ڇو ته هاٿي پنهنجي ڏندن سان ٺاهوڪو ڦٽي رتو ڇاڻ ڪيو هئس. شينهن پنهنجي جاء تي پهتو ته سندس بت آڪڙجي ويس ۽ هلڻ ڦرڻ کان لاچار ٿي ويو. جيڪي شينهن جي اوبر سوبر کائي پنهنجو پيٽ ڀريندا هئا، تن کي شينهن جي هلڻ چلڻ کان ويجهي وڃڻ کان پوء ڪيترائي ڏينهن خوراڪ نصيب ڪانه ٿي ۽ کين اچي بک ورايو. ٽنهي جون ٽنگون ڪنبڻ لڳيون ۽ سندس اکيون ڏرا ڏئي ويون. شينهن ان ڳالهه کي سمجهي ورتو ۽ کين چيائين، اوهين ڏاڍا لٿل ٿا لڳو، شايد اوهان کي خوراڪ جي ضرورت آهي. هنن جواب ڏنو ته سائين اسان کي پنهنجي جانين جو فڪر ناهي، پر اوهان سائين جن جي ڳڻتي اٿئون ته ڪا شيء ملي جيڪا اوهان کي غذا طور پيش ڪريون. شينهن چيو، بيشڪ توهان سچا آهيو. هاڻي مڙس ٿي شڪار لاء نڪري پئو ۽ پکڙجي وڃو. ٿي سگهي ٿو ته ڪو اهڙو شڪار هٿ لڳي وڃيو، جو آئون ۽ توهان کائي ڍو ڪريون. شينهن جو حڪم ٿيو ته گدڙ، ڪانء ۽ بگهڙ اتان نڪتا ته جهنگ ۾ وڃي هڪ جاء تي وري پاڻ ۾ گڏيا ۽ صلاح مشورو ڪيائون. چوڻ لڳا ته هي گاهه کائيندڙ اٺ اسان جو ثاني ۽ شريڪ ناهي، ڇو نه شينهن کي ان ڳالهه تي بيهاريون ته ان جو شڪار ڪري پاڻ کائي ڍو ڪري ۽ اسان کي به ڪجهه کارائڻ لاء ڏئي. گدڙ چيو ته شينهن کي راضي ڪرڻ جو بار آئون ٿو کڻان. اهي صلاحون ڪري ڪارو ڪانء شينهن وٽ آيو. شينهن ڪاري ڪانء کي ڏسيندي ئي کانئس پڇيو، ڪر خبر، ڪو شڪار هٿ لڳو؟ ڪانء چيو ته سائين منهنجا، شڪار ته اهو ڪندو آهي، جنهن جون ڄنگهون ۽ اکيون صحيح حالت ۾ هجن. اسان سان ته بک اهڙو حال ڪيو آهي جو هلڻ چلڻ کان لاچار آهيون ۽ نڪي وري ڪجهه نظر ٿو اچي، پر اسان پاڻ ۾ صلاح ڪري هڪ ڳالهه تي متفق ٿيا آهيون ته جيڪڏهن سائين جن به ان ڳالهه سان اتفاق ڪن ته اسان بسم الله ڪري ڪم کي لڳي وڃون. شينهن پڇيو، ٻڌايو، ڪهڙي صلاح ڪئي اٿئو؟ ڪانء چيو ته هي اٺ اسان جي وچ ۾ ٿو ٽلندو ٿو وتي. نه ان مان ڪو فائدو آهي ۽ نه هو ڪنهن شر کي دفع ٿو ڪري سگهي، نه وري ان کي پاڻ وٽ رکڻ ۾ ڪا مصلحت ئي ناهي. شينهن اها ڳالهه ٻڌي ڪاوڙجي پيو ۽ چيائين ته اها راء بلڪل غلط ۽ بيوقوفاڻي آهي. اها بي وفائي بي رحمي مون کان ڪونه ٿيندي. توهان کي انهي صلاح ڏيڻ جي جرئت ڪيئن ٿي؟ اوهان کي اها خبر ناهي ته آئون اٺ کي امان ڏئي چڪو آهيان ۽ هن جي سلامتيء جو ذمو پاڻ کنيو اٿم. اوهان کي اها خبر ناهي ته ڪنهن ڊنل کي جان جي امان ڏيڻ سڀ کان وڏو صدقو آهي. مون اٺ کي جان جي امان ڏني آهي. پنهنجي وچن هاڻي پنهنجي وچن تان ڪونه ڦرندس. ڪانء چيو، آئون بادشاهه سلامت جي ڳالهه چڱي طرح سمجهان ٿو، پر حقيقت اها آهي ته هڪ جان جي قرباني ڏئي گهر کي بچائڻ، هڪ گهر قربان ڪري سڄي قبيلي کي بچائڻ، قبيلي جي قرباني ڏئي ملڪ جي حفاظت ڪرڻ، سڄي بستيء فديو ڏئي بادشاهه کي بچائڻ عقلمندي آهي. اڄ بادشاهه کي گوشت جي ضرورت آهي. اوهان کي پنهنجي وعدي جي ذمي کان عاجز ڪرڻ جو بار آئون پاڻ تي کڻان ٿو. اوهان پاڻ نه اهو ڪم هٿ سان ڪندا ۽ نه ان جو حڪم ڏيندا. اسان اهڙو حيلو هلايون ٿا، جنهن سان مقصد به حاصل ٿي ويندو ۽ مسئلو به حل ٿي ويندو. ڪانء جون ڳالهيون ٻڌي شينهن ماٺ ٿي ويو. ڪانء سمجهيو ته خاموشي رضامندي جي نشاني آهي. سو سڌو پنهنجي يارن وٽ پهتو. هنن کي چيائين ته مون شينهن سان اٺ کي ماري کائڻ بابت ڳالهايو آهي. هاڻي اسان کي گهرجي ته پاڻ سڀئي اٺ کي ساڻ وٺي شينهن وٽ هلون. اتي شينهن جي تڪليف بابت دلي ڏک جو اظهار ڪريون ۽ هن جي ترت صحتيابيء لاء دعا گهرون. پوء اسان مان هر هڪ رضاڪارانه طور اها آڇ ڪري ته شينهن اسان کي پنهنجي خوراڪ بڻائي. ٻيا ان ڳالهه کي رد ڪن ۽ ان راء کي غلط ٺهرائي ان جي کارائڻ مان نقصان بيان ڪن. ائين ڪرڻ سان پاڻ ٽئي بچي وينداسون ۽ شينهن اسان کان راضي ٿي ويندو ۽ اٺ ڦاسي پوندو. اها سازش سٽي اٺ کي وٺي سڀئي گڏجي شينهن وٽ آيا. اتي سڀ کان پهرين ڪانء آڇ ڪندي چيو، بادشاهه سلامت، اوهان وڃو پيا، ڏينهون ڏينهن ڏٻرا ۽ ڪمزور ٿيندا. اوهان کي ڪنهن طاقتور غذا جي ضرورت آهي. اسان تي واجب آهي ته پنهنجون جانيون اوهان تان صدقو ڪريون. اسان جي زندگيء جو مدار اوهان تي آهي. جيڪڏهن اوهان قرباني نه ڏيا ته اسان مان ڪو به زنده نه رهندو. اوهان کان پوء اسان کي زنده رهڻ جي خواهش به ناهي. اوهان مون کي لقمو بڻايو. آئون پنهنجي رضا خوشيء سان اها آڇ ڪريان ٿو. ڪانء ڳالهائي ماٺ ڪئي ته چالاڪ گدڙ ۽ مڪار بگهڙ هڪ آواز تي چيو، ماٺ ڪر، توکي کائڻ مان بادشاهه کي ڪهڙو فائدو ٿيندو؟ تو مان ته بادشاهه سلامت جو هڪڙو گرهه به نه ٿيندو. هاڻي گدڙ آڇ ڪئي، مون مان بادشاهه سلامت کائي ڍؤ ڪندو. آئون قرباني ڏيڻ لاء دل و جان سان حاضر آهيان ته تون گدلو ۽ ڪنو آهين. ان تي بگهڙ وارو ورتو، آئون نه گدلو آهيان ۽ نه ڪنو. بادشاهه منهنجو گوشت کائي ته بهتر آهي. آئون پاڻ کي رضا خوشيء سان ان لاء پيش ڪريان ٿو. ان تي گدڙ ڪانء وچ ۾ ڳالهائيندي چيو، طبيب ۽ ڏاها چوندا آهن ته جنهن کي خودڪشي ڪرڻي هجي سو بگهڙ جو گوشت استعمال ڪري. اٺ اهو سمورو لقاء ويٺو ڏٺو پئي. هن سمجهيو ته آئون به اهڙي آڇ ڪندس ته جيئن هنن ٻين لاء عذر پيش ڪيا، تيئن مون لاء به عذر بيان ڪندا. آئون بچي ويندس ۽ شينهن خوش ٿيندو. اٺ هر ڊگهو بيوقوف هوندو آهي. سو مصداق ٿيندي پنهنجي ڊگهي ڳچي اڳتي ڪري عرض ڪيو ته سائين مون ۾ گوشت جام آهي. بادشاهه سلامت کائي ڍو ڪندو. ان کان سواء منهنجو گوشت پاڪ ۽ صاف آهي. آئون ڪک ۽ پن تي گذر ڪندو آهيان. منهنجو پيٽ صاف آهي. ڀلي ته بادشاهه سلامت پاڻ دوست سندس دوست ۾ دوست ۽ نوڪر چاڪر کائي مون مان پيٽ ڀرين. آئون پنهنجي خوشيء سان پنهنجي جان جو نذرانو پيش ڪريان ٿو. ان تي چالاڪ گدڙ، مڪار بگهڙ ۽ ڪاري ڪانء گڏجي چيو، اٺ کي شاباس هجي، جيڪي چوي ٿو، سو سراسر سچ آهي، هو بلاشڪ سخي آهي. ائين چئي مٿانئس چڙهي ويا ۽ سندس پيٽ ڦاڙي پنهنجو مطلب پورو ڪيائون.